مل پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ سبحان اللہ۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے، ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ سبحان اللہ۔ چمݨ دی ریت ساکوں جبریل نے سکھائی، چمݨ دی ریت ساکوں جبریل نے سکھائی، جبریل پیر چمے، مدنی کوں جاڳ آئی۔ جبریل پیر چمے، مدنی کوں جاڳ آئی۔ چمݨ جیکر گناہ ہے، ونڄ فتوے لا انہاں تے، ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے۔ سبحان اللہ۔ چمݨا جے شرک ہوندا، جبریل کیوں چمدا؟ جبریل بھل ڳیا، خالق چا خود رکیندا۔ چمݨا جیکر بدعت ہے، چمݨ جیکر بدعت ہے، ونڄ فتوے لا انہاں تے، ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے۔ سبحان اللہ۔ خالق دی کل خدائی تے انہاں دی بادشاہی، جو چاہن کردے ہن دین دے سپاہی۔ سبحان اللہ۔ خالق دی کل خدائی تے انہاں دی بادشاہی، جو چاہن کردن ہن دین دے سپاہی۔ ٻیٹھے تاں ہن زمین تے، پر دیداں لامکان تے۔ ٻیٹھے تاں ہن زمین تے، پر دیداں لامکان تے۔ ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ کوئی آہدے نبی بشر ہے، کوئی جا کوں نی منیندے، کوئی پنج تن دے منکر، کوئی ولیاں توں رکیندے۔ او ایویں تاں سڑدے راہسن، ایویں تاں سڑدے راہسن، منکر اندر دے کالے۔ ایویں نی پیر چمدے، اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں